محمد تعال. السلام عليكم. عليكم السلام، كيف الحال؟ الحمد لله كويس؟ كويس. محمد جيب كيس. كيس؟ اي جيب كيس. ايش هذا يا؟ جيب كيس. انت كلام كيس. اي جيب كيس. ايش هذا؟ انت كلام جيب كيس جيب كيس. هيا جيب كيس، يلا روح جيب كيس. يا اخي ايش هذا؟ مجنون انت؟ انت كلام كيس كيس كيس. انا جيب كيس. كلنا نفر جيب كيس. هنا هنا هنا. يا مجنون انا كلام جيب كيس، ايش هذا؟ يلا روح جيب كيس. شغله بدا كيس করে ono ono. يلا بسرعة جيب كيس. ايش هذا؟ يا مجنون ما في معلوم كيس. شغله দুনিয়া شغله কিস করে ono ono. لا حول ولا قوة. يلا روح جيب كيس. ايش هذا؟ কিস. انت ما في معلوم كيس. تعال هذا ايه؟ তো বন্ধুরা সর্বশেষ লোকটি বুঝতে পারলো যে কিস হলো কি। কিস হলো সৌদি আরব, আমাদের বাংলাদেশে যেটাকে পলিথিন বলি আমরা, সৌদি আরব এটাকে কিস বলে। তো এই ছিল আজকের ভিডিও। ভালো লাগলে লাইক কমেন্ট শেয়ার করবেন।